ہلو، السلام علیکم۔ منی بلوچ مات، براس و گہاراں، ما مرچی یک انچیں ٹاپکے سرا گپ جنگ لوٹاں کہ آئی ءِ بنہشت تو بگو آئی ءِ اے مضمون ءِ نام انگریزی زبان ءَ اسکیزوفرینیا یا شیزوفرینیا، او باز جاگہ ایشی ءَ شائزوفرینیا ہم گوشنت۔ بلے بدبختی انت کہ بلوچی ءِ توکا اے ٹرم ءَ چشیں خاصیں نامے نیست انت۔ اے ٹرم اگاں ما بچاراں، داں بلوچی ءَ مارا وہم ءِ نام ءِ سرا زانگ کیت انت۔ او باز جاگہ ملا ایشی ءَ جن و جاتوگی ہم، مطلب، بیماری ءِ نام ءَ دینت۔ او باز مردم ایشی ءَ وڑ وڑیں نام ہم دات۔ بلے ما اگاں ایشی ءَ کمو بچاراں تا اے نہ جن و جاتوگی مسئلہ اے، نہ ملا و ٹک و تائیدی مسئلہ اے، بلکہ یک ذہنی مسئلہ اے۔ شیزوفرینیا یک ذہنی مسئلہ اے کہ اے باز جاگہ جنین آدمانی سرا او مردین آدمانی سرا یا پہ کسانیں گونڈوانی سرا اٹیک کنت۔ نوں ما کمو بچاراں کہ اسکیزوفرینیا یا پہ شیزوفرینیا جند چی ہی؟ اسکیزوفرینیا یک انچیں بیماری ہی، ذہنی بیماری کہ وھدے کہ یک مردمے اے بیماری ءِ آماچ بیت، تاں آ مردم وڑ وڑیں چیز گندگ ءَ لگیت۔ چوش کہ ایشی ءَ سائنسی زبان ءَ ایلیوزینیشن گوشاں۔ ایلیوزینیشن ءَ اگاں ما بلوچی ءَ ما شما چو بگوشاں کہ یک چیزے آئی ءِ وجود نیست انت، آ چیز موجود نہ انت، بلے یک اسکیزوفرینیا ءِ بیماری ءَ اے چیز گندگ ءَ کیت انت۔ تو کمو تصور بکن کہ وھدے کہ اے وڑیں مردم ما گندگ کاں، داں آ انچیں انچیں گپ جناں، انچیں انچیں مردمانی نام ءَ گراں کہ آ مردمانی جند نیستاں یا پہ بوتگاں، گڑا آ مرتگاں شتگاں۔ انچو تو بزانے کہ چو بازیں جاگہ مئے بلوچ چاگرد ءَ مارا اے وڑیں مردم گندگ کہ اور ءِ موسم نیستیں، جمر نیستیں، بلے اے گوشن کہ شیپ اتکا، مھلوک تباہ بربادیں، پلانی لوگ آپ ءَ برتا۔ ایشی ءِ ذہن انچیں انچیں فوٹو کریئیٹ کنگا ایں، امیج کریئیٹ کنگا ایں کہ آ نبوتگیں چیزاں ہم گندی۔ اور دومی ایشی ءَ یکے ہستیں، آ ایشاں ڈیلیوژن یا پہ ایلیوژن۔ اے ایشیں کہ اے ترا وہم داں۔ تو بگو چون وہم داں؟ آ وہم نہ کہ ما مئے سوسائٹی ءِ توکا، مئے چاگرد ءِ توکا اے وہم ءِ یک ایگزامپل ہستیں، بلکہ آ وڑ نہ۔ اے وہم ہمیشیں کہ لہتیں انچیں چیزاں، انچیں گپاں، انچیں گپ و تراناں، اے گپ و تران اے وڑ مہ باں، بلے اسکیزوفرینیا ءِ بیمار ءَ اے وڑیں گپ و تران ہمے حساب ءَ تو بو گوش دارتی، پہمیتی۔ تو بچار اے وڑیں بیماراں اگہ یک تو چاگردے ءَ بنادینے، دا گپ و تران بہ بی۔ سے چار مردم نشتگاں، اے وت مہ وت ءَ ہلوت کناں، گپ کنگاں۔ گڑا اے بیمار ہمے پہمیت کہ اے مردم سجا منی بارہ گپاں۔ اور ہمے گپاں کہ یک یک شریں گپے بکن، ہمے شریں گپ ءَ ہرابیں نظریہ ءِ گوما چاریت۔ اور دومی ایشانی ہم ایو مسئلہ ہستیں کہ اے شریں وڑیا گپ کت نہ کناں۔ ہردی کہ گپا بباں، گڑا اے گپاں چنڈی کناں، کپ کپ ءَ گپ کناں۔ انچو کہ ما یک ایگزامپلے بدیاں، یک مردے ہستا، گڑا ڈاکٹر کرا شو۔ و ڈاکٹر گو تئی مسئلہ چی ایں؟ گوشی، مسئلہ نیست ایں، من مردینے آں، من دو مردم کشتا، من زی پیدا بوتگاں، من ادا نہ اوں، او من گاڑی ءَ سوار اوں، روگا اوں۔ مطلب ایشانی گپ یک بیلنس مچین ءَ نہ، ردم ءَ نہ۔ گپانی توکا چست و ایر مان، گپ چنڈی چاٹی آں۔ اے ون نزاناں کہ چی گوشگا انت۔ او امید انت کہ اسکیزوپرینیا ءِ جند شمارا کم باز سمجھا ات کہ اسکیزوپرینیا یک انچیں بیماری، پدا من گوشانی کہ آئی توکا مردم ءِ گپ و ترانی مسئلہ سجا گڑبڑ بنت۔ آئی ءِ کہ چیزانی گندگ، آ چیزانی غلط تصور کنگ، ایوں یک مسئلہ کیت ایں۔ او چیزانی دگہ وڑیں گپ و تراناں گوش دارگ کہ دگہ مردم منی گپاں گوش دارگاں، دگہ مردم منی بارہ گپ جنگاں، ای ہمے وڑیں ذہنی مسئلہانی آماچ ایں۔ بلے ای ہم نہیں کہ درستیں شیزوپرینیا بیمار ہمے وڑ بوت کناں۔ نوں بازیں مردم ای وڑ کم بوت کن، باز زیادہ بوت کن۔ اور بازیں مردم انچو بیت کہ وتی جندا جاں، دگراں زاہ داں، کوکار کن، وتی جندے سداں نئیں، نہ آئیا گوں وتی گدانی فکریں، نہ گوں وتی چکانی یا پہ وتی ماتے یا پہ وتی لوگ واجہ یا پہ وتی جنے یا پہ کجام بھی یک بیمارے بہ بی، آئی ءَ ہچ چیزے سد نیستیں۔ آئی ءَ کہ چپ و چاگرد ءَ ہچ چیز بوگا ایں، آ ہچ چیزاں چی آئی ءَ ہچ سما نیستیں، آ ہچ ءَ سرپد نہ ایں، اور نہ کہ آ سرپد بوگ لوٹی۔ ایشا شیزوفرینیا۔ نوں ہمے شیزوفرینیا ما اگاں بلوچی چاگرد توکا بچاریں، دا بلوچ چاگرد توکا ایشیا جن و جاتوگی مسئلہ گوشنت۔ چیا کہ دنیگا بلوچ چاگرد توکا ای وڑیں بیمارانی اسپتال نیستیں، نہ کہ چوشیں شریں ڈاکٹرے ہستیں کہ ای وڑیں بیماراں علاج بکنت۔ ہمے واسطہ مئے مات، مئے پس، مئے براس، مئے گہار، ای وڑی کہ بیمارے بی، گڑا آئی ءَ ڈائریکٹ ملا ءِ کرا براں۔ شما وت سرپد ئے کہ مئے ملانی سوچ و خیالات چی حساباں۔ گپ دو گپ نبی، ملا گوشاں کہ ایشی ءَ جن پریں، ای سحر کتا، ایشی ءَ وڑ وڑیں مسئلہ ہستیں۔ بیا کہ من ایشی ءَ ایشانی تائید پلان جاگہ کلاں، تائید کلاں ہاں، بھائی چی چی ہاں۔ او ایون دو ای ہمے ملا، ہمے انسان ءِ توکا چی کلا کشاں، وڑ وڑیں چیز کشاں، او وڑ وڑیں پروپیگنڈا ہم کناں۔ نوں ما وتی بلوچ ماس و براساں گوشگ لوٹاں کہ ای ملانی گپاں میائے، پرچا کہ ای ملا ای مسئلہ ای جند نہ ایں، بلکہ ای یک نفسیات دان یا کاریں۔ ای وڑے کہ وھدے کہ یک بیمارے بی، گڑا المی ای بیمار ڈاکٹر کرا برگ بہ بیت، نہ کہ ملا ءِ کرا۔ چیا کہ ڈاکٹر ایشی ءَ گولی داں، ہما گولی کہ ہمے بیمار ءِ واسطہ، اور باز جاگہ ایشی ءَ انجکشن جنت، اور باز جاگہ ایشی ءَ گوں گپ و تراناں چی ایشی ءِ مسئلہاں سجاں حل کنت۔ بلے نوں دگہ نیمگے ہم بچاریں کہ اگاں دگہ ملکے ءَ، دگہ جاگہے ءَ ای وڑی بیماری بہ بیت، آ جلدی شر بوت کن۔ بلے افسوس ءِ گپے، بلے مئے بلوچ معاشرہ ءِ توکا ای وڑی بیمار جلدی شر بوت نہ کناں۔ ایشی ءِ لہتیں وجوہات اَنت۔ انچو کہ ما گنداں مئے ناکوزاتکاں، تروزاتکاں، ما یک جوائنٹ فیملی ءِ توکاں، بلوچ ءِ جند موسٹلی یک جوائنٹ فیملی ءِ توکاں ایں کہ او سجا ناکوزات، تروزات، برازات، کہ سجا یک جاگہ نشتگاں۔ تو بگو 7، 10 کس ءِ فیملی یک جاگہ انت۔ اور ہفتیں 10 کس ءِ فیملی ءِ توکا ظاہر انت کہ ادا یک دومی واسطہ حسد ہم کریٹ بی، نفرت ہم کیتیں، وڑ وڑیں مطلب وسواس ہم دماغ ءَ کیتیں۔ نوں ہمے وڑیں جیڑھاں توکا اگاں یک ذہنی مریض بہ بی، آ ذہنی مریض گنتے بگڑگا لگیت۔ پرچا کہ مئے توکا چوشیں تعلیم یافتہ مردمے نیستیں کہ اے وڑیں ذہنی مریضاں بہ پہمیت و بہ ماریت۔ ہمے واسطہ وھدے کہ یک نوں دنیا ءِ نفسیات داناں اے چیز پہمتا کہ ہردے کہ اے وڑیں شیزوفرینیا ءِ بیماری شمارا گندگ ءَ ات، کجام بھی دنیا ءِ کنڈیا، بلے من بلوچ سوسائٹی ءِ گپاں، گڑا الم انت کہ ہمے بیمار ءَ اے سوسائٹی ءَ چہ کمو جتا بکنے، دانکہ آئی ءِ بیماری ختم بہ بی۔ ختم چے واسطہ نہ بی؟ چیا کہ ہمے سوسائٹی ءِ توکا نشاریں، تروئیں، وڑ وڑی گپ جناں، ایشی ءِ گوشاں چہ دماغ ءَ پر کناں۔ اے گپ اے وڑ نہ، بلے ایشی ءَ ہمے وڑی گپ گوشگ بیت۔ نوں یک چکرے سنگتے منی کہ نام گپتگ کہ منی گوہارے ہستیں، آ گوہار ہمے وڑیں بیماریانی آماچ انت۔ آ سنگت کیچ ءِ جاہمنند ات۔ آئی ءَ گو کہ منی گوہار لوگ ءِ توکا ایں، منی گوہار انچو بزگ ایں، انچو بزگ ایں تو وہ بے اندازہ۔ چیا کہ منی گوہار ءَ نہ منی ناکو سپورٹ کنگا ایں، نہ ناکو ءِ جن سپورٹ کن، نہ ناکو ءِ چک سپورٹ کناں۔ ناکو ءِ جن، ناکو ءِ چک، سجہ ایشی ءِ وڑ وڑیں خیالات ایشی ءِ دماغ ءَ دور دیاں، ایشی ءَ وڑ وڑیں گپ گوشاں۔ منی گوہار انچو آخری یا انچیں اسٹیج ءَ بزگ ایں کہ آ لوٹی کہ من وتکشی بکناں، من وتی جند ءَ بکشاں۔ گوہار ءَ چک ہستیں، چکانی سداں نہ ایں۔ گڑا من گو شما ایشی ءَ ڈاکٹری ٹک و ٹاک کنائینتہ اناں؟ گوشی اناں، ما ملا اشتگاں، گڑا ملا گوشتہ اے ملا ای مسئلہ ای۔ گڑا من گو تو ایشی ءَ بیار یک نفسیات دانے ءَ پیش دار، اللہ مالکی شر بیت۔ بلے ایشو نفسیات دان ءِ کرا، نفسیات دان ءَ گو وکی ایشی ءَ شیزوفرینیا ءِ بیماری، شہ گولی و بنڈا کو داتنت۔ گوہار پدا شوتی لوگا۔ وھدے گولیاں وران ءَ آہستہ آہستہ کمو شر بوان ءَ، پدا ہمے ناکوانی، ناکو ءِ جنانی، تروانی، پدا اشانی گپ و کوکار و مسئلہ جنک پدا بگڑینت۔ منی گپ ءِ مول مراد اش انت کہ ہردے کہ اے وڑیں بیمارے شمارا گندگ ءَ کیت انت، الم ہمیش انت کہ اے بیمار ءَ اے وڑیں مسئلہ و جیڑہاں چہ دور بدارے۔ ایشی ءَ یک انچیں سوسائٹی، یک انچیں چاگردے ءَ ببرے کہ انچیں مردمانی کرا ببرے کہ مردم ایشی ءَ گوں شریں وڑے ءَ گپ کت بکناں، ایشی ءَ تسلی بدیاں، ایشی ءَ سپورٹ بکناں، انچو سپورٹ بکناں دانکہ اے بیمار وتی بیماری ءِ جندا چہ بے ہیال بہ بی۔ بلے آ بدبختی کہ مئے توکا اے وڑیں چیز نیست انت۔ پر دومی نیمگا اے ہم مسئلہ است انت کہ اے وڑیں بیمارے بہ بی، ہردے کہ تہنا بی، گڑا وتی گولیاں، وتی چیزاں، ٹیبلیٹی کجام بھی چیزی وارت نہ کنت۔ وھدے کہ گولیاں نہ وا، پدا وڑ مسئلہ بی۔ ایشی ءَ الم انت کہ ایشی ءَ یک مردمے ایشی ءِ کیئرنگ ءَ ہر وھد ءَ بکن، ایشی ءِ کرا بہ بی، ایشی ءِ گوما گپ بجن گوں، ایشی ءِ مسئلہاں جست بکن، نہ کہ ایشی ءَ تہنا یلہ بدیے۔ ہردے کہ تہنا یلہ دا، گڑا کجام بھی ٹیمے ءَ ایشی ءِ توکا انچیں خیالات کیت انت کہ جند ءَ کشیت۔ ہو، اے مطلب شیزوفرینیا ءِ مسئلہ ات لہتیں کہ مئے بلوچ سوسائٹی ءِ توکا اے چیز مسئلہ سک باز عام انت۔ باید ہمیش انت کہ ہردے کہ ما اے وڑیں بیمارے گنداں، المی انت کہ مئے ناکوزات، تروزات کجام بھی یک مئے چاگرد ءِ توکا سرکماشے بھی، آئی ءِ مسئلہاں بہ پھمیت اور آئی ءَ سپورٹ بکنے، نہ کہ آئی ءَ وہمی بگوشے، نہ کہ آئی ءَ جن و جاتوگی بگوشے۔ چیا کہ ہردے کہ تو ایشی ءَ وہمی گوشے، جن و جاتوگی گوشے، ایشی ءِ بارہ وڑ وڑے گپ و تران کنے، ایشی ءِ مسئلہاں بیدے کہ تو حل کنگ ءَ، اے مسئلہاں گیش کنے، گڑا اے وڑیں بیمار گنتے بگڑاں۔ امیدے کہ شما اے ویڈیو گوش دارے اور وتی کہ ہما، ہرچی کہ شمئے کرا اے وڑیں ذہنی بیمارے چیزے بیتیں، آئی ءِ کمک ءَ بکنے، آئی ءِ ہیلپ ءَ بکنے، آئی ءِ چار گزار بکنے۔ شمئے باز باز منت وار۔